السلام علیکم۔ براہوئی معلوماتی ویڈیوز کی ننا چینل ءِ سبسکرائب اور گھنٹی آ دو ءِ خلبو، ہرا پوسکنا ویڈیو بس نمے ای تینا کل سنگت آتے سلام پاوہ، ہرا the group T, ہرا دا گدان ٹی ساڑی ءُ۔ سنگت آک اینو دھنی بخش خان ہم بھاز کہ ارے سرگرم ئسک، عاقب جان ہم سرگرم ئسک، احمد مینگل صاحب نا دا سوال نا جواب ٹی او ہم سرگرم ئسک۔ او خاص وڑ اٹ ننا سنگت غلام قادر، او ہم ماشاءاللہ تینا ہمو طریقہ، ہرا طریقہ it break تینا حوال ءِ کیکک کہ ارے۔ تو داسہ دا کل سنگت آتے بخیر اٹ پاوہ، اوتا مہربانی بریرہ، ہندنو گپ کیرہ، ہندنو انت کیرہ، دا بنفرہ، ہراڑکہ کم سے کم انسان ٹی مچہ شعور پیدا مریکک۔ تو نتیجتاً ننکہ کہ ارے گڑاس ہندنو انت ننا سنگت آتے کہ ہندنو رویو بریرہ، ہراڑان براہوئی نا حال احوال، براہوئی نا تولنگ بش مننگ، براہوئی امر ایلمداری کیکک، تو امر مہر اٹ ہر اسٹ نا پن ءِ ہلنگ، بردباری، دن انگا گپ آک۔ احمد مینگل صاحب، کنکہ نما سوال مرے یا دھنی بخش خان نا سوال مرے، ایلو سنگت آتا، ای وخت اس براہوئی تا بارہ اٹ سوچوہ تو ای حیران مریوہ کہ جاگہ جاگہ براہوئیک بھاز شارپ ءُ، جاگہ جاگہ براہوئیک ہیت ءِ جوان سرپند مریرہ، مگر ہندنو ہم جاگہ اریر سرپند مفسہ تا۔ اونا وجہ ارے نظریہ ءِ۔ براہوئی نا تکلیف نا بارہ اٹ است ہسونی نا لیول ءِ۔ آیا براہوئی قوم تو زیاتی مننگ ٹی ءِ، ہندا ہیت ءِ محسوس کننگ، ہندا ہیت ءِ کہ ارے است ئنا دڑد سرپند مننگ۔ تو آیا اسہ بندغ نوشتہ کرینے، اوٹی چار گچینو ہیت کرینے، پنچمیکو ہیت اسہ ماس اس شاغانے۔ ہمے دئی درو اسہ تینا ویڈیو سے ٹی ماس ئنا گپ ءِ کریٹ۔ ماس چنکو اس مریک نا، مگر او بھلو ہمہ کہ سورنگا پاڷ ہرا نن خاسن پانہ ڈہی، ہنداڑان پروال ٹی ہرا وخت آ نن پروال ٹی داٹی شاغنہ تو مچا پروال آک ارینہ کہ ڈہی مریرہ، ولدا اوڑان نن خاسن جوڑ کینہ، سی پیش تمک کہ انت۔ تو اندازہ کبو بو کہ دا چنکا ماس نا اخسو اہمیت اسے۔ دا ہرا وخت آ کہ براہوئی نا خلاف دا نوشتہ آک نوشتہ مسر تو ظاہری براہوئی نا محبت ٹی، براہوئی نا سکھ ٹی، براہوئی نا ہمدرد ٹی، مگر او ہنداڑے ماس ءِ شاغار ہنار شرارت نا۔ مثلاً براہوئی دوی ءِ ایسوسیئیٹ کریر، براہوئی دوی ءِ گنڈارک، براہوئی دوی ءِ ہمتل کریرک۔ تو ہمو براہوئی دوی ءِ دراوڑی تو اوار کننگ کہ ہرا بج ءِ شاغنگا، براہوئی دوی او دراوڑی نا تین تو ایلمداری کننگا، براہوئی دوی آن دراوڑی ءِ مونی کننگا، دراوڑی بھلا مس، نن اونا رند ءِ ہلکنک۔ دا ہرا ماس شاغنگا، دانا نوشتہ کاراک، داتا بنیاد انگریز ئسک۔ اینو اسکان ننا نوشتہ کاراک دا ہیت ءِ سرپند مفسہ، دا گہرائی ٹی ہننگ کننگ کپسہ، داتا ہندا سوچ مننگ کننگ کپکک کہ او اندازہ کیرہ کہ امر نن تو دا، خیر، براہوئی پارہ نن تو کھیڈ کرینو، ہاں؟ تو دا نن تو امرو کھیڈ اس کننگانے۔ ننا سنگت آک، داسہ مثال، ڈاکٹر عبدالرحمن ننا براہوئی بھاز بھلو اسکالر اس، اسکالر نا پی ایچ ڈی نا تاریخ ءِ پٹیس تو سائیں کل آن اول ءِ۔ کامل القادری بھاز ہوشیار، بھاز شعور و بندغ اس، گو کہ او براہوئی اس افک، مگر براہوئی تو اونا محبت اوتا نوشت آتا نن نظر بریکک۔ اوکا پد نا کیہی نوشت دادے کسر ترجمہ کرینے، کسر ری پرنٹ کرینے دا کتاب آتے۔ تو جناب عالی، نما اگر نن ہرنہ تو دراوڑی تو انگریز نا واقفیت مالو مسک، ای مالو بنفٹہ کہ ہندا خاطران کہ انگریز ہرا وخت ہندو تے ٹاپل کروئی ئس، ہندو تے شیف بٹوئی ئس، ہندوستان نا بندغ آتے انت کروئی ئسک، اوڑا دا ہرا راجپوت آکو ہراتے ٹی امیر غریب نا فرق ارے، تامل آک اوتا مقابلہ ٹی مزدور نا حیثیت تخرہ، موہنجو دڑو آ بھی مزدور ئسر، اینو اسکا ایڑے مزدور ءُ۔ لہذا اوفتا دوئی ءِ بڑزا ہتنگ مرے، اوتے مونی دننگ مرے، ظاہر ئس اودے اسٹڈی کریرک۔ تو سوال دا پیدا مریکہ کہ اوفتا دوی نا قدامت موہنجو دڑو تو ودی متوسسک۔ موہنجو دڑو کہ ارے او ننے نظر بفکک۔ او وخت اسکا ختنگتنے، انڈس ویلی اوفتا ختنگتنے۔ تو دافتا ہرا قدامت یا انت اس ئسک، اوفتا جند ئنا ہرا علاقہ ٹی ئسک۔ تو دانا زیہا بھلو بھلو او کاریم کریرک، نن مننہ۔ ہرا وخت موہنجو دڑو آ دافتا کہ ارے، تعلق ودی مریکک، براہوئی نا ودی مریک، تو یکدم ٹی براہوئی آ تحقیق نا جاگہ غا او ننے، ننا دوی ءِ دراوڑی دوی اس قرار تسرک۔ مگر نن ہرنہ کہ براہوئی دا ڈیہہ ئنا بندغ اسے، او ڈیہہ ئنا بندغ افس۔ گڑاس اوتا بندغ آک داسہ ہم نن پان دا دراوڑ نسل نا اریر افس، اوکہ جتا تحقیق طلب ءِ۔ مگر ہرا وخت آ ننا سنگت آک ہرارک کہ ہڑاپہ پیدا مس، موہنجو دڑو پیدا مسک، نال پاش مسک، تو نال ئنا تعلق براہوئی نا کنڈا بسنہ نا۔ نال تو مالو پیدا ظاہر مریکک، مہرگڑھ پیدا مریک۔ مگر کس اسے بورڈ اس کنتو، ننا نا رائٹر آتے اگہ براہوئی ءُ، غیر براہوئی ءُ، انگریز ءُ، کس اسے دا بورڈ کنتو کہ بابا نن ہرا وخت پانہ کہ دا براہوئی دوی دراوڑ تو تعلق تے، دن انتے پاپن کہ بھئی دراوڑ آک براہوئی تان ہیل کرینو۔ براہوئی نا بھلنی ءِ پاش کتوس، براہوئی ہندن ارمیکو نمبر آ رہینگا۔ ہرا وخت آ براہوئی دوی نا ڈیہہ پیش تما مہرگڑھ، باید ءِ ہر اسہ تینا تحریک ءِ، تحریر آتے تینا درست کرے کہ نہ بھائی، دا قوم براہوئی 9000 سال قدیم ءِ، ام اللسان ءِ، براہوئی تان کل دویک ہلکنو، براہوئی کل دوی تا لمہ ءِ۔ کس ءِ دوشہ کنپک، کس ءِ بوڈ کنپک، دا ہیت ءِ کہ ہرا وخت آ ننا جند ئنا گڑاس سنگت آک ہراتم دا نوشتہ کیرہ، دا ہیت ءِ اوفتان ہم بے خیالی ٹی کائک۔ نن کس ئنا نیت آ بالکل شک کپنہ، کل گچینو ننا نوشتکارو۔ مگر ریفرنس ہلنگ نا ہرا طریقہ کار مسنے تو ریفرنس ہلکنو، اوتا ہیت آتا زیہا تبصرہ متنے۔ لہذا سیدھا ءُ گپ اسے کہ ننا براہوئی تا تعلق دراوڑ تو ہنداخس ءِ کہ او ننا مزور ئسر، ننے آن گڑاس لوز ہلکرک۔ اوفتے پاننگ کننگ کینہ، اوفتا دوی ننا دوی اوار تمار تو لہجہ، گرامر یا ایلو گڑاک ننا اوفتا زیہا ڈامینیٹ کریرک۔ دا ہیت منوئی تمو نہ کہ او ننے آ ڈامینیٹ کریر۔ داسہ نن ہُرنہ کہ ننا وڑ نن پدی بسن تو ہمے پاوالی زندگی گدریفن نا۔ تو ننے آ the expect can کہ نن بھلو بھلو کتاب نوشتہ، او مزدور ئسر، او بازار ٹی ہنار، او مارکیٹ ٹی ہنارک۔ دراوڑ آتا مارکیٹ ٹی اوفتا دوی کرے، ایکسپانڈ مس، بھلن مس، ننا دوی کرے، ہمے جاگہ سلوک ءِ۔ مگر اوتا دوی خالص افک۔ اسہ پہلو ہندن ضروریت کرے کہ بھئی دراوڑ، ای دا پاوہ دراوڑ نا اخہ تعلق سنسکرت تون ءِ، داسہ سنسکرت اخسو پورشن اس اوفتا دنیرے۔ ہندوستان ایلو دویک اوتا اخسو پورشن درنو، اگہ نن اودے برنہ تو ہمونو ما والا گپاک سلپس ہرا نن سنگت آک سوچنگ ٹی ءُ۔ براہوئی اینو بھی خالص ءِ۔ براہوئی نا عجیب ءُ تینا لغت اسے۔ ننے آن 80 فیصد ہمو سنگت آک ہرا براہوئی گری آ نن کاریم کین، ننے 80 فیصد براہوئی بفک، 20 فیصد ننے، او اوتے بھی ای پا ایکسیڈنٹل۔ ننے براہوئی نا لہجہ نا خبر افک، ننے براہوئی نا توار تا دروئی تینا وائس ٹی پائٹ کہ براہوئی نا مش اور مش۔ براہوئی پائک بن کنا ہیت ءِ بنک، براہوئی پائے بن، کنا بن ٹی گڑاس ہلکنے، ڈال اس ہلکنے۔ براہوئی پائک بن، پسی تے بن، سبزی تے، انت آتے دا کوٹہ غاتے بنک، یا کوٹہ غاتے کشک نن پانہ، صوف آتے بنک۔ اسہ بننگ فعل ءِ، بنن امر ءِ، بننگ، گڑا نا بننگ، ہیت ئنا بننگ، او بن دا اسم ءِ، جسم نا پن اسے، ارا فعل اسے انت اس۔ ای چیلنج کیوہ دنیا نا کل بولی تے کہ دا ردم اٹ کہ ارے بن، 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 مسہ بن اترک۔ ننا براہوئی نا سدا ہندنو لوز ننے آن گوئنگانو۔ زیر زبر نا گپ افک، اسپیل سیم ءِ، بن، بن، بن۔ براہوئی دوی نم ہرا دوی تے تو گنڈرے، ہرا نم لنگوسٹک نا اصول آتے ایترے، ماشاءاللہ، او درست مننگ کننگ کیرہ۔ ہراتا ای بروٹ لنگوسٹک آ ای پاروٹ دا ننا او ننے آن کاپی کرینٹ۔ ہیت خلاص، سوال نا اسہ جواب اس۔ انتئے کہ نن سینئر ان، لوز آک ننا ءُ، لغت ننا ءِ، خالص نن ان او افس۔ لہذا پارینو کہ لٹ ءِ خلک ایلم کے، ایتک خدا کے۔ ننا دا انگریز آتا ریفرنس آک کل ٹوٹل نا ٹوٹل کہ ارے خیالی پلاؤ۔ اینو ای احمد صاحب مسہ کتاب خواناٹک۔ لائف، دا کنا کتاب مالو خوانوک اسے، دہن اف کہ دا ملائک اسے بس اسے خواناٹ تا۔ مالو خوانوک اسے، ریویژن کریٹ تا ولدا۔ The life style of Brahui, براہوئی نامہ اور کامل القادری نا لائف اسٹائل آف براہوئی نا ترجمہ۔ اصل دا مسہ کتاب اسٹ ءُ۔ عبدالرحمن براہوئی صاحب نوشتہ کیک کہ بھازی کنا ہڑال کونڈ تی، لہذا ہیت ختم مسنہ، لہذا نن پاننگ کننگ کپنہ کہ او دادے دزانے آخ، او جند پائک بھئی زیادہ کنا کہ ارے ہندا ہڑال کونڈ تی۔ او اردو ٹی لکھائے تو ولدا ترجمہ مس تو ہیتاک بھاز اوار تمار۔ داسہ بنیادی کتاب ارے لائف اسٹائل آف براہوئی، اوٹی جناب اسہ سرڈینس برے، سرڈینس بے نمے خبر مر کتاب آتے خوانارے۔ او تینا رام کہانی ءِ بھاز جاگہ نوشتہ کرینے۔ او پولیٹیکل ایجنٹ اس ئس، براہوئی تو بس اوار تما، براہوئی دوی ہیل کرے، براہوئی نا تولنگ بش مننگ کلچر تو وابستہ مسک۔ اور براہوئی تے تو بھاز فری مس، ہنداخہ براہوئی تو تے فری مسک، براہوئی اودے تینا ایلم تصور کریرہ۔ او ہم ظاہری نن تو بھاز فرینک ئس۔ انتئے کہ او مشنریز ئس، او اسہ مشن ئسے آ ئسک، مذہبی لحاظ آ او تینا مشن ئسے آ ئسک، ایہن مشن ہرا انگریزی مشن نا معنی تینا مقصد کہ بروک ئس، او تینا مقصد ءِ کرے۔ براہوئی گرامر ءِ لکھا، براہوئی تاریخ ءِ لکھا، براہوئی ڈکشنری لکھا، براہوئی تا دا براہوئی نامہ پاس تہ یا لائف اسٹائل پاس تہ لکھا۔ مگر او انتئے کہ ادیب رائٹر ئسر نا، او تینا نوشتہ ٹی پائے بابا ای مرزا کہ ارے اسہ امبل اس ئسک، او مرزا کہ ارے زہریس ئسک، مرزا کہ ارے جہلاوان اس ئسک۔ دا ہیت ءِ جوڑ کننگ نا مقصد دادے کہ کل ءِ یقین مرے کہ دا براہوئی سے، کل ءِ یقین مرے کہ دا براہوئی تا نیام ٹی ءِ، کل ءِ یقین مرے کہ دا پکا ءُ کہ ارے زہری سے۔ حالانکہ ہرا حوال ءِ داڑے نن ہُرنہ، مرزا نا پن اٹ ہرا دا قصہ کہانی ءِ دا جوڑ کرینے، دا بالکل فرضی ءِ۔ ہچو جہلاوی نا لہجہ کنے داٹی نظر بفک، جہلاوی نا لوز آک نظر بفسہ، سندھ نا لوز آک نظر بفسہ۔ دن افک کہ داٹی او انت پائک اون افک۔ دا اسہ آ اسہ وڑ it the ہیتاک کریرک۔ دا ننا عام فہم ٹی بھئی اسہ زالبول اسے، مطلب اسہ برام کیک چنا مفک تو گڑا تاتہ ہم سوچک، لمہ ہم سوچکک، تاتہ نا کنڈا سوچرہ کہ امبل کہ ارے غورو سے، او ایک گڑا سوچرہ کہ مائی کہ ارے بانج اسے، دادے انت مفک۔ دا نن تو توماتا کریرک، داٹی چفک، مگر دا نن تو بیرہ افس، ہمہ کہ بالکل کامل القادری کلیئر پارینے کہ دا بیرہ براہوئی تا افس، دا کل تو اریرک، ننا براہوئی تے تو ہم اریرک۔ مگر براہوئی تا سبک سندل آتے تو اریرک، ہرا خالص براہوئی کو اوتیٹی دا افسک، خبردار۔ دا ہمو براہوئی تیٹی نے ملرہ ہرا بردبار و براہوئی افسک، ہرا ہمو چس واکو مش آ جنگ کتوسہ، ہرا قوم آک مش ئنا زی آ جنگ کرے، دا اوتا رواج آک افسک۔ او پکا مسلمانک ئسر، دا توم آتان پیشن ئسر۔ ہاں، ٹھیک ءِ، دا توم آتا بالکل درو بھی ئسر، اینو ہم اریر۔ ننا نوشکے نا براہوئیک ہرا اریرک، ہراتا نیمہ رشخانی، دا رسم آک نیمہ رشخانی تا ءُ۔ 80% رشخانی، 20% براہوئی ءُ۔ ہمو رشخانیک ہراتے اینو نم بلوچ پارے، ننا براہوئی تا داڑے بھاز رسم آک افسک۔ ایہن بھی مرزا لفظ کہ ارے ننا براہوئی تیٹی کم بریک، بریک دن اف کہ بفک، مگر او کنڈا نوشکے ٹی زیادہ ءِ۔ تو دا فرضیہ کہانی ٹی ہرا دا رسم آتے کرینے، او رسم آتا بھلو حصہ اس کہ ارے ننا دے کیلنگ والا، نمے یاد مر ہمے نن اسہ پوائنٹ اس گپ کرے، نم بنفرے کہ دے کیلنگ والا دا مچا مخلوق بلوچی ہیت کے، بالکل دا ہمو براہوئیکو۔ ہرا براہوئیک بلوچی ہیت کے دا کل ہموتا رسم آکو 80%، باقی ننا رسم آکو۔ لہذا داتے برنگ کی بھلو عقل اس، شعور اس درکار ءِ، محبت اس براہوئی تو درکار ءِ۔ براہوئی نا 12,000 سال نا تاریخ تو محبت اونا تشخص نا انت ارے۔ اور دا وختی ننا نوشتہ کار آتا 80%، 80% نوشتہ کار خود ہندا علاقہ نا ءُ، ننا پکا براہوئی ءُ، ننا بازو ءُ، ننا مخلص ءُ، ننا جان جگر آکو، اوتے کہ بھلو احترام ءُ، اوتا بھلو کاوش اسے، او ادب ٹی حصہ ہلکنو، تاریخ نوشتہ کرینو، پین گڑا پین۔ مگر انتئے کہ او ودی مننگ، اوتا تولف، اوتا بش، اوتا ولشت کہ ارے، او نوشکے نا علاقہ ٹی مسنے یا ہمو کہ ارے، دے کیلنگ بیلٹ ٹی مسنے، لہذا اوفتا ہم جند آتے خبر افک کہ دا لوز آک، دا رسم آک پکا براہوئی نا اریر افس، انتئے کہ جند آک تہ براہوئی ءُ، ہر گڑا براہوئی ءُ، تو پاننگ کننگ کیرہ براہوئی ءُ۔ ننے بروئی تمکک۔ ہرا اسکالر نوشکے نا مخلوق آن چاہک، جھالاوان چاہک، سندھ آن چاہک، سراوان آن چاہک، کچھی آن چاہک، او اسکالر گڑا داتے برکک۔ ہمو اسکالر اودے برک کننگ کپک۔ لہذا اسہ ایشو دا سرپند مروئی ءُ۔ مثال نم پارے بھئی داتے متفق افٹ، ظاہر ہیت اسے ہراڑے ہراڑے نم خنرے او درست افس تو نم متفق مفرورے نا۔ مگر ای داٹی انٹرسٹ تخوہ کہ نم متفق انتکہ افیرے۔ اگر نم تو ٹائم ملے گڑا ہمو پوائنٹ ءِ ہربو کہ بھئی the point او کننگ ٹی ءِ، the point ای متفق افٹ۔ تکلیف نمے ضرور مرو، ریفرنس ہلوئی تمو، مچہ کشالہ کشورے۔ ای دعوت ایتیو کلے، دڑی بشے پا او خوانے تا۔ ننا ایلو سنگت آک احمد صاحب نما جند خوانبو تہ دا تومکا کتاب آک داتے P D F T available ءُ نا۔ کامل القادری نا اگہ زیادہ خوانپیرے تہ اول نا نو پیج بسنو۔ مچا تے خواننگ کننگ کیرے۔ اے نا ترجمہ ءِ، اے ہم اے نا ترجمہ ءِ۔ لہذا براہوئی نامہ یا او انگریزی والا خوانارے بھی نمے ہموخہ مستفیض میرا ہموخہ نمے معلومات مریک۔ تو داسہ داڑے گڑا نفیس ءُ، ہرا تاریخ نا ای نمے بفٹ حوالہ اٹ گپ کیکک، براہوئی نا نسل نا بارہ اٹ گپ کیکک۔ تو بھئی نوشکے نا اگر نن ہُرنہ تو نوشکے نا نسل نن تو اوار ءِ، کہ نمے بنفٹک۔ ننا دروشم ٹی بلوچی نظر بریکک۔ مچہ کانہ کنڈ اوکا بڑزا کاسہ کوئٹہ یا ہمو کنڈ نا براہوئی تولسہ نن تو پشتو نسل اوار ءِ۔ یا موٹا تے علاقہ ٹی بریسہ دا مینگل آکو شکل آتے تو مانڈو تے جوانی کورس، کل ئنا بامس پنوک ءِ۔ کل تمو انت آتا بخننگرہ، جام آتا بخننگرہ۔ نم داسہ اختر جان نا مانڈو ہبو، اینا مانڈو تو ہبو، اینگ ساسولی تا کنڈو ہنورے، اوٹی ہرورے نمے آمیزش۔ تو دا نسل ارے، مگر جناب عالی ہمہ کہ تینا مون آ ماسٹ پائے، دا ننا نسل ءِ بدل کننگ کپک، دا چنکو چنکو مین جل ئنا تہٹی چنکو چنکو جل بریرہ، دا نسل ءِ بدل کپسہ، ڈی این اے بدل کننگ کپسہ۔ لہذا او وخت ہرا معلوم اس سر ڈینس برے تو اسہ ممکن ءِ سر ڈین برے تینا جاگہ درست مرے۔ کہ بھئی اودے دا معلومات الو، دا سائنس نا معلومات اودے الو، ڈی این اے اوتے توکا۔ او بیرہ خن تے خنا، کس ئنا براہوئی تا خن تے بیرہ چٹا مون خنا، کسے ناسی خنا، کسے خرن خنا۔ تو ظاہر ءِ اسہ دا اسہ ججمنٹ اس کرے کہ براہوئیک اسہ نسل افس۔ اسہ نسل مننگ دا مطلب اف کہ کس برام کرے گڑا نسل تا بدل مسک۔ اصل نسل تعلق ڈغار تو ہراتا ارے، او ارے، ٹھیک ہے، سانگ بندی مریرہ، اسہ اُرا سے ٹی اسہ بندغ اس بننگ اٹ نسل آک بدل مفسہ۔ لہذا اونا the theory دا غلط ءِ، براہوئی بالکل اسہ نسل اسے ءُ۔ براہوئی نا دوی نا تعلق ہرا او دراوڑی تے گنڈکک، داٹی ضرور براہوئی قوم ئنا ذکر ءِ کپک۔ براہوئی نا قوم ءِ نسل ٹی بگاڑا، ننا دوی ءِ بنفک، تامل تو اوارے، حالانکہ ننا دراوڑی تو، دراوڑی نن تو نن اوتو افنو، بھلا چنکا نا فرق نظر بریک۔ ظاہری دا پاننگک کہ بھئی دا براہوئی تے کہ کاریم کریر، بلوچ آک او براہوئی تے یکہ کننگ نا کوشش کننگا، بالکل بیرہ براہوئی تے کننگا، بیرہ براہوئی تے دردانہ کننگا، بیرہ براہوئی تے اسٹ ایلو آن یکہ کننگا، براہوئی تے دوئی ءِ ڈسپیوٹڈ جوڑ کننگا، براہوئی تا رسم رواج آتے ٹی گڑبڑ شاغنگا، براہوئی تا نسل ٹی گڑبڑ شاغنگا۔ دا سجو مچا کاوش براہوئی تے مس۔ وجہ ظاہر اسے، ڈیہہ ئنا خواجہ براہوئی کسر، جنگ کروکا براہوئی کسر، انگریز ءِ براہوئی تا دا ملک ءِ پلوئی اسک نا، بلوچ آتان پلوئی الو۔ تو لہذا براہوئی تے ایلم مننگ، اوتے تو اوار تمنگ، اخہ گڑبڑ کننگ۔ داسہ ننا اسہ بھلو ادبی طبقہ اس، ادب نا لحاظ آ براہوئی، مگر ای ہم دا ہیت ءِ منوہ کہ ادب ٹی سر ڈینس برے نا اسہ بھلو، ٹھیک ہے، داسہ نن چاہسن بھئی او ہرا نوشتہ آتے ٹی نن نسل ءِ بگاڑنگ نا کوشش کرے، او اسہ مننگ کننگ کیک۔ کوشست کرے، دانستہ غیر دانستہ۔ ننا دوی ٹی کرے، دانستہ غیر دانستہ۔ مگر ننا قوم نا ذکر ءِ کرے، ننا نسل نا ذکر ءِ کرے، ننا دوی نا ذکر ءِ کرے، ننا رسم و رواج آتا ذکر ءِ کرے، ادب اس ارے نا تینا جاگہ۔ داڑے انکار کننگ کپرہ۔ ایلو براہوئی کانفیڈنسی نا گپ ءِ کرینے۔ براہوئی، براہوئی، براہوئی نا گپ ءِ کرینے۔ بالکل خالصتاً براہوئی نا گپ ءِ کرینے۔ تفریح خوش کانے ہمو کل بلوچ نما ادیب آتا زیہا، گل خان نصیر کونو بندغ آتا زیہا، دا پد ئنا دا نوشتہ آکو، دا جسٹس مری ءِ، دا اخس کہ کمینہ نوشتہ کار آک ہرا سیاسی نوشتہ کار اریرک، او کل ئنا مونا تافی خشکانے، بالکل تینا مچا کتاب ٹی ہچو جاگہ سے آ براہوئی بلوچ ہیت کتنے۔ خالصتاً براہوئی اخہ کہ کتاب اونا نوشتہ اریرک۔ تو ظاہر مسک کہ براہوئی اسہ طاقت اس ئس، براہوئی اسہ قوت اس ئسک، اودے ختم کننگ کہ پانے دا کاریم کننگا، مگر براہوئی ءِ برنگا، برنگ اسہ بھلو ہیت اسے۔ دا وڑ ای نے اسہ لوت اس ایتو، ای نے پاو داٹی کہ ارے گڑاو کش تہ، نی کشسہ تہ پاسہ سائیں داٹی داخہ خیسن نا گڑاو، داخہ چاندی و داخہ آئن و داخہ پتل ءُ۔ تو نی ہراتم براس تہ خیسن نا گپ ءِ کریس نا۔ ایلو رائٹر آ پاتک بابا دانا تہٹی گڑا ءُ، دانا تہٹی آئن ءُ، او پاتو۔ بالکل براہوئی تے خالصتاً جتا کرے۔ تو لفظ براہوئی نا ہرا آفیشل بنیاد تمک، ہرا ہمو وخت نا لہجہ ءِ، براہوئی انگریزی ٹی یا براہوئی ٹی نوشتہ کننگا، ہمو خاطران the official ءِ، ایلو اخذ کریر، او کل ءِ ویلیو افک۔ لہذا ہندا ہرا ورژن ارے، ہنادے ایلم اخبار ہم افے۔ تو دا کتاب آتے ٹی مونی ہرا رسم آتے ٹی جاگہ جاگہ غا بلوچی، بلوچی بھی خالص پارہ، دا رشخانک ننا ایلم کو، رشخانک ننا اوارو، نیمہ نیمہ ہن وا۔ چنکو چنکو تا رسم آک نن تو اوارو، ننا چنکو چنکو تے تو اوارو۔ رسم آک جنرل ہم اریرک، رسم آک انسان تو تعلق آ تخرہ۔ لہذا ای ہرا وخت آ دا رسم آتا گہرائی ٹی کاوہ تو دا رشخانی و براہوئی تا رسم آتا اسہ مجموعہ سے، خالصتاً براہوئی تا افک۔ لہذا دا براہوئی تا پنا کرینے تو ہندنو رسم ہرا ننا افسک، ہندنو توہمات ہرا ننا افسک، مگر دا وخت آ بسنو۔ لہذا گرامر نا تنازعہ دوی نا لحاظ آ ہراڑے نوٹس آکو اوتا ننا اعتراض بالکل جائز ءِ۔ براہوئی تا تاریخ نا بارہ چنکو چنکو ٹپس تسنے، اوتا بارہ ننا انتاک انتو۔ مگر نم اسہ ہیت یاد کرورے کہ سر ڈینس برے تینا نوشت ٹی واحد بندغ ءِ ہرا اسہ ارا جاگہ دا نوشتہ ءِ ضرور کرینے کہ بھئی ہرا براہوئی کو او حضرت ابراہیم نا اولاد ءُ۔ چلو، او تینا سینس آ اولاد پائے تہ نن تہ اولاد پاپنہ تہ، نن کہ ارے اوفتا نبوت ءِ قبول کروکا، اوتا خلافت ءِ، او اوفتا نظریہ نا کہ ارے، منہ ہرا ہموتا مذہبی لحاظ آ اسک تو ہمو دین انتو منسلک اسرک۔ ٹھیک ہے؟ تو دا مسہ کتاب ہراتا بنیاد اسٹ ءِ، او سر ڈینس برے ہبو تینا حساب اسہ بھلو کوشست کرینر۔ اسہ بندغ اسے نا مچ آ زندگی ءِ اسکیچ کرینے، داسہ ننا کاریم ءِ، نا اینو احمد مینگل نا کاریم ءِ۔ او اوار تمے، ای نم تو اوار تمے، دا سنگت آک اوار تمے۔ نن داسہ برن کہ بھئی دا توہمات آک کہ ارے ننا افس، اور دافتا تہٹی دا بالکل خالصتاً براہوئی نا ءُ۔ اور گڑا جاگہ غا ای محسوس کیوہ کہ گڑا ہیتاک دن راست مننگ کننگ کیرہ کہ اسہ زالبول ئسے اولاد مفک تو او اخہ کوشش کیکک۔ او وخت آ نہ او براہوئی سے، نہ او وخت آ او پین قوم ئسے۔ او بیرہ مجبور ءُ زالبول ئسے، اگہ خدا اودے چنا تفکک تو ارے تہ پین برام ئس کیک۔ اور او وخت آ او بیمار ءِ، ذہنی بیمار ءِ، ذہنی بیمار نا ہرا حرکت آکو، او مچا قوم ئنا افسک، مگر ولدا ہم قوم ئنا اسہ نیاڑی سے نا، لہذا قوم ئنا پاننگرہ۔ ملا تا کارہ، پین تین کارہ، ہمہ کہ جن آتا گپ ءِ کیکہ۔ تو کافی تا کہ اریر نا پارشلی نن تو اریرک۔ مگر پین ہم اسہ ہیت اس نمے یاد مرے کہ وہابیت داسکان نن تو بتویسسک، نن تو دا مدرسہ داسکان بتویسسک، نن تو دا مولانا صاحب آک دا تعداد ٹی الوسہ، اے وخت دا پیر فقیر آک ئسر، لہذا دا توہمات آتا بھلو حصہ اس باقی ئسک۔ دا تو عالم آک دا وخت آ بسرک، ضروری اف کہ دا عالم آک صحیح ءُ یا غلط ءُ، مگر دا مدرسہ نا بننگ آن پد بھلو فرق اس بسک۔ دا رواج آتے ٹی، دا تولنگ ٹی، the Bush morning T, اے وخت ئنا پیر فقیر ہرا ڈول آ قوم تو تسکہ بش مسک، قوم ءِ امرو صلاح تسکہ، داسہ نا مولوی صاحب قوم ءِ امرو تولک بش مننگ صلاح ایتک، بھلو فرق اسے۔ لہذا اگہ اینو نا نم کمپیئر کیرے تہ، دا 50 سال پد ٹی تو واقعی دا نمے بالکل لگک دا ہچو گڑاس الو۔ مگر اگہ دا نن 100 سال پدی کانہ سوچنہ، ہرا سر ڈین برے، اینو آن تقریباً 100 سال، 125 سال مالو نا اسہ بندغ سے نا کہانی ہرفکک تو او حساب آ بالکل درست ءُ بھاز گڑاک۔ مگر داڑے انتئے کہ ڈرامہ اودے کروئی ئسک، ہرا خنم نا ڈراماٹائزیشن، انتئے کہ داڑے کہانی اس کتوکہ تو کسے دوست بتوکہ نا، جن تے بھی پائک جاگہ جاگہ ای دادے انت کرینٹ۔ مگر لغت اس اسہ نمے بھلو تسنا نا۔ دا توہمات آ یام ٹی، the culture نا یام ٹی، دا ودی مننگ آ ہلیس تہ کہنگ اسکا، دا نما ہرا لائف اسکیچ ایتک، داٹی دچخ لوز بسنو۔ آخر ٹی گروسری تروک او لوز آتو بھاز ننا لوز آک، دافتا تقریباً 90% ننا لوز آکو، 95%۔ لہذا دا لوز آتا اسہ بھلو مچی سے۔ تو لہذا سنگت آتے عرض دادے کتاب نمے دو برے، کتاب جوانیکو خوانبو، کتاب نا ہمو انتاتے خوانبو، تینا تبصرہ کے، دا ضروری اف کہ ای تبصرہ کیو، ای 100% صحیح مرو۔ پین سنگت اس برو، اونا پین پلوسی ہیت کرو، ہرا ہیتاتے کرو، کنا ہیتاتے ریجیکٹ کرو، پارہ صاحب، نی تو بیرہ دادا گڑاتے ہُراس، دادا گڑاتے نی ہتویسک نا۔ تو دا ہم جوانو گڑاسے نا، چار گڑا ای پاش کرے، چار ہیت کنے غلط ءُ پیش تما، اے سنگت بس کنا ہیتاتے غلط انگا درست کرے، چار پین ہیت بنفے، ولدا مسٹمیکو، چارمیکو، ہندن کہ ارے دا ترقی مریکک۔ اینو ای تینا بھاز گچینو سنگت اسے نا کتاب ءِ ہم نم تسنورے داڑے، ڈاکٹر نذیر احمد، ننا شاکر صاحب نا کتاب ءِ براہوئی بلوچ۔ دادنا دادے اسہ وار اس ولدا نن ہُرونہ، کنا نا زیہا ڈسکس مرو۔ دا سنگت نا بھلو کاوش اسے، دا سنگت نا ہندا کتاب ننا ورنا تے کہ بھلو اسہ انقلابی ءُ قدم اس ئسک، اینو براہوئی نا ہرا مومنٹم نمے نظر بریکک۔ اور ہر کتاب نا کانٹیکسٹ آ ہنوئی ءِ، کانٹیکٹ آ ہنوئی ءِ، کانٹیکٹ ٹی اونا جند ئنا خیال اخس تروک ءِ، اونا اخس عقیدہ، او جتا گپ اسے نا۔ اخہ ریفرنس ءُ، او ریفرنس آتا ذمہ وار افک۔ ریفرنس بیرہ نمے سرپند کننگ کہ تننگک نا۔ لہذا سنگت آتے ٹی عجیب گپ اسے، صحیح، نذیر شاکر صاحب بھی دا ہیت ءِ دہن کرینے۔ ادا نذیر شاکر صاحب the reference ءِ ہلکنے نا۔ The reference نم کہ تخا، داسہ نما مرضی ءِ، مونی دا سوچ کبو۔ او تینا ہرا تران ءِ کرینو، او تینا جاگہ ٹی، ٹھیک ءِ، اودے حق ءِ، رائٹر سے، او تران کیک۔ او وخت آ اونا انت ذہن ٹی بسک، ممکن ءِ دا کتاب ءِ منہ وخت گدرینگانے، داسہ اونا ذہن بدل مننگ کننگ کیک، او مننگ کننگ کیک، داسکو ہمو ذہن ٹی مننگ کننگ کیک، او درست مرے، نن کہ ہرا دا سنگت آکون، ہرا نن سوچن نن صحیح مفنہ۔ کتاب نا دچخہ پہلو ءُ، ہر اسہ پہلو ءِ تہ نن جوان ہم پاننگ کننگ کپنہ، ہر اسہ پہلو تے خراب پاننگ کننگ کپنہ۔ مگر ارائی تو پکا ءُ نا، اسٹ تو دا کتاب نم کہ براہوئی تے کہ اسہ بھلو سہارا سے۔ کنے آن کس ہرفک براہوئی نا بارہ ٹی پاو بابا دا کتاب ءِ خوان۔ ہراتم افضل گل دا کتاب ءِ دا ہیت آن ریکگنائز کیک دادے خوان، معنی اسہ بھلو ای تینا سنگت نا حمایت اس کیوہ نا۔ او کنا خیر خواہ، ای اونا خیر خواہ اٹ۔ ارٹمیکو دا کتاب نما ذہن ٹی اسہ بھلو انقلابی ءُ سوچ اس ایس۔ نمے یکہ کرے، نمے برا کہ بھئی براہوئی یکہ، بلوچ یکہ۔ دا ہم اسہ بھلو کاریم اس کرے۔ تہٹی کس اس پک کہ کانٹینٹ انت پائکک۔ اورو انت وخت برو، داتا زی ہیتاک مرو، داتا زی تبصرہ مرو، بھلو وخت۔ مگر دا وخت براہوئی تے براہوئی کرے برا۔ دا اسہ نن کہ بھلو سہارا ئس۔ لہذا شاکر براہوئی صاحب نا the character, شاکر براہوئی صاحب نا دا تورو دا قوم نا زیہا براہوئی نا اسہ بھلو تورو سے۔ ہراتم نوشتہ کاراک دانا زیہا نوشتہ کرور، براہوئی نوشتہ کاراک، براہوئیت نا نوشتہ کاراک، براہوئی گری کروکاک نوشتہ کار کرور تو انشاءاللہ ننا دا سنگت نا کہ ارے بھلو قد کاٹھ اس مرو، بھلو انت اس وسعت اس مرو۔ تو انشاءاللہ دانا زیہا ہیت گپ مرو۔ اینو ای نن تو داڑے پھر ہم کننگ ٹی بجلی ہم افک، ولدا ای کوشش کیوہ اگہ کنا موبائل ٹی مچہ بھاز چارج ارے تو دا کتاب نا ای ریفرنس ہلیوہ، گڑاس پوائنٹ ہلیوہ، گڑا انشاءاللہ دانا زیہا گپ کینہ۔ انتئے کہ ننا احمد مینگل صاحب دا ہم کتاب ءِ نم انٹروڈیوس کریرے۔ کنا عرض دادے کہ ہندا سر ڈینس برے نا کتاب آن پانے نم براہوئی نامان اردو ءِ تمو خوابو، ہیتاک بالکل اسٹ ءُ، دا تینے ہچ شاغتنے۔ براہوئی صاحب، عبدالرحمن براہوئی صاحب زیادہ اونا نوٹس آتے ہلکنے۔ تو نم ہمہ کہ درو والا کتاب ٹی ٹک کرے، سوال ہرفرے، ایلو سنگت آتے ہم دعوت ءِ کہ نم داتے خوانبو۔ اللہ کل ءِ نما سلامت کے۔ والسلام، خدا حافظ۔